تو ارا ارا شہر تھی خلے سے بینسری تھی بینسری دار ای خلے ورگو مشن ہم لارا بارا دھمال بمال ہم اچھا بلا دا فنکار سے اس فنکار نہ قدر ارے دا ملکٹی معاشرتی یا بندہ ہاں دا صاحب قدر گزارا کے سر ای لائی ٹی وی اپ پروگرام کرے ہاں جایا تو کنے اے ہن بس رے پار کے بڑا ارا ٹی وی کرے سے تا کوٹا یا کراچی کراچی یا کراچی دا نا کارڈ بلوچستان مشکل اچھا بات مشکل ہے.
بس.